انٹرویو ول میں سدھا تھی ٻاہنے واں۔ ہاں، سدھا تھی ٻہہ۔ اوہ نا سودا کشاں نیندا ڳئے۔ میں سدھا تھی ٻہاں۔ جا، جا۔ اوئے باپ دے پترو۔ ماما، اے پچھے پیپ کتی والا ہے؟ اے 4 فٹ the pipe ہے، ایویں نا حاجی صاحب؟ 4 دا ہے۔ بݨاویں، بݨاویں۔ انٹرویو ݙے تاں۔ ہاں وے میاں، 4 دا پیپ ہے، 4 فٹ the, 10 inch دا۔ اچھا، بور تے کتی خرچہ آوݨے پچھے ہوݨا؟ لکھ روپیہ۔ اچھا۔ استاد جی، اے ہݨ جیڑھے پنجی پائپاں پین تھئے، اے ہݨ کتی فٹ ہن کل ٹوٹل؟ اے 100 فٹ ہن۔ اچھا۔ سنگت اے ݙیہدے پئے وے 100 فٹ the اے، ایویں سمجھ نالی لاتی ہے تھئی، اے انشاءاللہ پینے پئے۔ اے پتو حاجی صاحب آ ڳئے، حاجی صاحب کوں ݙکھا چھوڑو۔ میں کی ابھی جو ہے بنانا ہے۔ پہلے گھر والے تاں پچھی۔ ہائے ماما، اے پچھے میسی ٹریکٹر کتنے دا گھدا ہوے؟ میسی ٹریکٹر۔ توں بور دے بارے انفارمیشن گھن، تیکوں ٹریکٹر دے بارے کیا ہے؟ ایں حاجی کوں ݙکھا یار، اے پریشان تھیندا پیا، میں کہہ لمی۔ ہاں، متن۔ ہاں۔ حاجی کولوں پتہ کریندے ہیں۔ حاجی آ دیوار دے کتی وگھے پلا ویندے ہیں سولر پلیٹ دے۔ حاجی صاحب۔ 1 وگھا پی دے۔ اچھا۔ جان دے وگھے کوں۔ عباس، اوئے، اسمیلے کوں ݙکھا، وے، اسمیلے کوں ݙکھا۔ اسمیل کوں ݙکھا، زوم کر تھوڑا جیہا۔ پاݨی سٹیندا کھڑے سنگت، تساں ݙیہدے پئے وے بور دے وچ۔ ہݨ انشاءاللہ بور تیار ہے، لڳ ویسی، صفائی تھی ویسی۔ چاول شاول پکیسوں، بھت چڑھیسوں۔ سنگت ویڈیو کوں شیئر کریسو، کمنٹ کریسو۔ حاجی اسمیلہ، تساں انہاں کوں آکھ چھوڑو۔ کہیں کوں ولا بور لواوݨا ہووے تے رابطہ نمبر ساݙا ݙتا کھڑے۔ رابطہ کریسو، انشاءاللہ استاد نال تہاݙی ڳالھ بات کروا ݙیسوں، جیڑھا مسئلہ ہوسی اتھائیں ٹھہسوں۔